هدا يا هل أبور هو برنامج حسوب وكبح الدونا تلفيشن كعالمي جاي ساب تي في إسلا مركز نوح النقن دونا برنامج صدو بعد لا أو تضبعت كي هل هبين يدو كدا وطعنا تلفيشن كعالمي جاي ساب تي في برنامج كي هدا يا هل أبور يا وحا أولا فنقر الدونا داقن كي يهديه الصومالي دا سيدو كلا نوحا نكمدنا دونين إسلا مركز نكمقنا دونين هل أبور كدين عسوغانتا هدا يا هل أبور يهم موغان بسم الله الرحمن الرحيم داود يا الخصو دوادا برمام سكو سابسان هداها يدقا خيا هلابوركا او مرتين نوغي يا مانتا ابان هلابور دقا يهان موسى علي فرور او كم دا دادك هداها يدقا خصو مالا دا افرقو تيريسكا سيدا خبير نمادا او يقالا ابان موسى خصو دو ساب تيفي واكو دو هاتي الله يناخو وا اوكي ان مانتا ينقو ارمو بدان ka hadal doona ku saabsan dhaqanka guurka hidaha iyo sooyaalka taariikhda Soomaalidu lahayd bal waxaan doonaynaa inaan ku bilowno aad noo faafaso bal guurki hore Soomaalidu hore sidee isku guursan jirtay sidee isku doono jirtay sidee loo xidid jiray berigi hore habluhu waxa ahaayeen horta safaaradu xiriirka beeraha ka dhaxeeya wuxuu ahaa safaarad waayo waxa loo oran jiray gay aragnahay gabadh baa lagu degaa إلاني واح عيل بيو أباركو يالا إلاني واح بير حجوك إلا الله إنت عسما واحي كنتو سايسا حبلو إلا يحايين حنيركا كان حايين بيرا واحا كلاو جرتي داقا كايم بغا صوب داي صوب بحي مركا يالو قدر إلا كان يخوري نينكا سلطان كاهي واحا ممنوع كاهي بيرشو سلطان كاوية مقرات كاوية نوكي قرسدو واحي بي واحا ليني واحا كلاو جري gursokeye gaar oday maaha baa loo oran jiray gursokeye gursokeye gaar oday maaha gayaan oday maaha inda gayaan ki garaad uma noqdo baa loo oran jiray mar hadda gaydaba iranta garaad raaca uma noqon kartid baa loo oran jiray horta guurku kacay kaasab waa oo mid weyn oo safarada waa kolka hablihi bergi hore la guursan jiray habluhu shan nooc oo bilaaba baa ahaayeen toban nooc ayaa hablaha la guursada ahaayeen laba geeri baa keenta oo waa dumaasha iyo xisiisanka laba waxa la yidhaahaa waa sahan dumar oo hablu way hermi jireen oo way rag dooran jireen oo waa habli reer hermi jiray mid kale waxa jirta aragga ka dhaxayn oo way soo gashay walba inaanu soo gashan la yiraah oo iyadu saddexaas haduu leeyahay mid unbay yiraahda ka warursay u galaysa ninkaas hadduu guursan waayo waynu inankiisa u guuriyaa أما walaalkii uu guuriya hadii uu saaro kontrakeed waan arorta dhiga oo way soo gashay baa loo dhigay oo labadaas si saad dumar baa leedahay heerinka iyo ta soo gashay labana waxa loo dhigay boob uma dhaco waxa loo dhigay habli nin baa heblaay raacday ma kaanu nahro waxa jira qaar la aftuuba oo la boobo labana waxa la yiraahaa guurka tooska oo laba reer oo si wanaagsan u xididay oo inanta loo soo geed fadhiistay oo inantii ayna ku markeeshay inay tiraa reerkayga u tag oo u geed fadhiistay waxaa jira laba kaloo leedaa reero kala guursadaha iyo goro isii raabta guursado iska dabagala horta guurku sad intaas u ahaan jiray sax waxaa la yiri labada boksiin baa la yiraa boksiin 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 baa la yiraa laba reer baa isdiray dagaal baa ka dhexdhacay marka uu ka dhexdhaco dhibaatadii la dabcay in la xalilo waa iblaha magta marka la bixinayo waxa lagu dari jiray hablo godob reeba si arrintu u dhammaato si arrintu u dhammaato oo waxa la yidhi meel xijiritaan xablaha ayaa labaa la oran jiray reerkii ninka inankaaga dilay ama inanta walaalkaa dilay markaad inantiisi ninkii guursato ee meesha ku umusho dee meesha waa bogsiin baa taala oo meel xijiritaan xablaha ayaa labaa la oran jiray meel xijiritaala xablaha yaalo xablaha yaalo waxaan waliba dhaqan keen ereygii tallaabadii laqbaabo mahmaa buu lahaan jiray oo taabaksin baa la odhan jiray waxaa jiray mid kale oo la odhan jiray waa la faraxmiyey berigii hore waa la kubsaday berigii hore dee jeel dadka lagu xilaa muu jirin oo dad baadiya ku dhaqan baynu ahay oo inay labadii reer istaraana birta iska aslaan in laydhaha haddaa faraka xumeeyeyo kaxayso waxaa fudud in laydhaha ninkii inanta faraxmiyeyey ha loo guuriyo
oo arurteen ayaan meel kale la geynin sidaa daraadeed dhibaatooyinka u badan bay ahaan jirto waxa la yidhi walaalka ayoo dhintay dumaal baa ku caysaysa naag xun baa ku caysaysa waxa la yidhi nin baa inan baa doonay gabadh baa doonaysa in loo dubaalo ninkeedu baa dhintay walaalki bay doonaysa inuu dubaalo isaguna diyaar buuxay odhuwe buuxa xoolihii baa aroora wuxuu dhacdhiga agoontaha loo hor waraabiyo iyadoo arigii doon hayday loo beeraya bay doonaysa la guursaday arigii markii la waraabiya bay tiri hooyo isagoo dhaxabuur ayuu baa la dulgeeyey meesha biyaha waxba buu cabire hayroo maraade inay kiin ahaa madinay baa u gartay inoo kaxeeya bay tiri baadisid buu cadceedu qolkay ku noolaata ariga ha la waraabiya agoota waxay tiri hooyo cadceedoo maskaxarigoo maskax guursana raada cadceedu ku dhusha la biyaha lagu geeyey inuu biyo dhaba oo kawkaba inagaba dhaba lagu talagale gurigaadaa ku alqaleena inoo kaxeeya bay tiri habee maalin dambe casharka waraabiya aniga agoonta waxay tidhi biyo maantao dha anigu duubka ku daadinayo uu walaaqayaana durgeeba biyo cabe dee ilaahay kiin ahaa dileeba u garta inoo kaxeeya hooyahay inoo baraada war sidaan idhaha haba iyadana mii sugayaa buu odaga yidhi buu adigu kolkaa dee naagtan ujeedeedii baa la furin gabadha ujeedada la furin ayaa la furinin oo waxay ahayd dumaasha dumaal bay doonaysa haa oo waxaa la yidhi dumaal ninka xishooday kama yan ma dhalana waa la odhan jiray dumaasha had iyo goor dumaalaha maamaa u badan dumaashaale midna xigsiisa baa lana marka gabadh ninka ka dhibato caruurteen innaa karoo gugujisayay u tagin bay odhan jireen oo inanta hooyadeed iyo xubnihii u habaryar ahaa iyo ayaa qasab haddii walaasheed dhawaado mid eedda utaa meel maadrin baa la keeni jiray caruurtaasi ayaa la odhan jiray kolka iyaa qasab ahayo xigsiisan xulasho male baa la yidhi xigsiisan xulasho male ragu kama dhaxeeyo waaduubantay dee nimida afduubantay kal caruurta dhalay ayada afduubantay oo xigsiisanna taas ayahay waxaa jirtay habluhu way heermi jirano way israaci jiray kolkaa waxaa la yidhi afar habloodaa soo heeriyado heer ma hayno aasaa habeen bicidlo hoyda laba iyo qatoma reeri baade waweyn baa loo qaday afarti baa loo keena laba cishana way qatanaade kolkaa marka hilibkii loo keenayo wixii ayaa la dhegaystay mid baa waxay tiri alla kurula kabanaa leh dibba uu naga fadhiisane kurula maalku midna waxay tiri la kadhan bayna kala go gaajana layidhi sabakdo kala go midna waxay tiri laha qaboobe qabo way ku rid midna waxay tiri laha qafoofe korka saar horta labadii tiitini korka saar iyo tiitini alla kurula kabanaa leh baa lagala hadhay laakiin labada kale hungurigoodoo daacad hay anigu waan la hadhi lahaa labada idhina saddex isha noqotay ina kadhan mayna kala goa tan tini iyo tini tan tini naha qaboobe qabo way kuri taa u qaboobo horta labadaasan hungurigooda labada kale ee yidhi korka saariyo kabanaa leh waxusuna labadii baa la guursaday oo saasaa loo basaaji jiray oo waxa la yidhi naag heerin ahayd ma eegto kolkaa marka heerinka dadku maya waa heerinku waa gabdhaha afar hablood oo israacay ama saddex hablood israaca ragdoona ragdoona heerin la heerin baa laydha sida loo mafaya miya heerinku waa hablaha ragdoonka ee doonta in la guursado ha sa tan kalena waa tii ahayd tan kalena waa tii ahayd ninka saxaabsatay iyada ilaashatay nin baa ilaashatay iyadoo u galaysa saddex dumar hadduu leeyahay naa gelid baatay godob ma eegta baa layidhi mar hadday gelid baateen in inuu gasho godob ma eegto ood caruurtiisaa ku diri iyo naagiisaa kuu boodi waxaas uma dhigla gelid baan gartay godob ma eegta baa layidhi midwaaamarkaati bay lahayd maamahaan ote waxaa jiray inanbaad laba reer oo kale inantu waxay tirintay wada hadleen oo heshiiyeen asaawaa mido wadeen bay tiri reerkii u tag reerkii u tago reerkii waa loo soo fadhiisanaya dee berigii hore xitaa asaawaha qaybsanaa
إنما واحد دم عضي إن يقول سنوي رهيره رسوب راي واحد اللي نادى يعني كان عند دوريسا وين وين وكيس عقب مولاي أو مسعر فرود إن كيس تقولك يا ما واحد سالقول ما نور هذا ما هو ولا الليلي على الراس تبي يرتشك تيرت ما أدري ولا الليلي على الراس ولا الليلي على الراس ولا الليلي حاسس رغو حاسس صامر لكن واحد كم يروح عاد لما لاصن لا الليلي على الراس تبي يرتشك إلى يربى دوري يا يربى دوري يا كمل كمل إنه كرسي وارتنا دوري سوى حمر ما لورتش أي ليلي حمر ما هو هان كان على دلو واحد دلو حمر يعني بره ولا بره وين شيء تخبر له وين رايسا هو حوله شنو سروا حان قال على الطره وهان مره قال على الدري ولو بس عروتك واسيه حس اول حتى اسمع وغيب صراحه كل كائن كاس يا ان تاسي مره لو جت فريستو اي ال سي ان انت بعد كل سي هذاك مره لو سوي اي هرت استسكوري اي عندنا فيلم لو كان مركزو حيرد قاتو حق قاتو ولا شيء جست بس اشتاو اكت بس هاد المريض يقوكت هيلف كبر عنا مركو عنا يبو شاشات يجيب صدر روحي ما كنت صاد دولا هالك مريض يدخل عاطو لحيك الله روحي لف بعد كيلو بحي روحي لف صبح يوم تعبان ضغط قلت له أبو ولا هالك هي بالبيجي نكرو بحال عالين وعند المروة غيابة مرة وان قوست مرة وان قر قوست مرة وان قي يا ومر خيري بكل روح كل نسي جست وان قي يا ببيت مرة وان قوست له مركو لفتي ششدي تشفدي له وان قوست مرة وان قر قوست مركو نوحي قال له باي مرة وان عين وان قر قوست بيت ها كاسي قولي ما ها كاسي ما ها نن نيني ما ها بيت كل كعور تقول كاسو لا مرة خيره إسكان طبقة ليه هايره طبعاً كاس خير خير كان إذا بتقول شيء يلا خير كان قول كتوس كا يلا ببوكسينا يلا بصحن تمرة يلا بقى ما دعاه مبوبة يعني هو حبلها الله دعاه يلا بوبة يلا تنك الرعدة يا لسيج وعددي بهرتشري واحد يكون بهرتشري وانا الكوب وليها قايم بيكون بهرتشري تلا كي قايب يستقي كان دجاج مركور هيك عايز أروح قايب برا هاي وهذا ده خلاص سوى حلي يا أبي طلع بتوبة على در لوريت شنو ولا دبر كلا عن وناس كان سكور كور سكين ترى ما عند كلامه هرت كور كيبو ما كان عايز حاسبه دل هو هاي ترى دل بير قبة أو واحد ترى ترى نمان قرط الله على تو ورقم كذا مركب وحول بلا عركو خلك ما ترى صوب على ده imuga xilli baarada Soomaaliland jooga ee qurta iyo baro kuwa 146 qoraha deegaanka xilli baarada ku jiraana waa 720 xilli baan la yiraahdaa inagu xilli baan baynu lahayn xilli baan keenu lahayn barxoor waa loora jiray waxa loora jiray geelan qowsar lahayn geelan qowsar lahayn ari aan qowrir talaayn أريان قورير تلاهين قبيل المرحول رهين قبيل المرحول رهين من دمر دخبا من دمر دخبا أنا قورير تدرى إسلام توا إسلام عروسة قورير ستي وأنا المكبحة خير كان لي في اللي قبل قومية وده كمان وده يضم كمان وده أنا قاعد وكل ما نسمع هو إسلام قورير تدرى قورير تدرى ها كيرا قوسان رهين وأنك قورير داية إيه قيادة دي لا يداية إيه هاو ذو كيرا تبص علوم تبص علوم ورجع لعب على كوارتما عصبة كوارتما أما على كوارتما أما عصبة كوارتما بيا أما عصبة كوارتما ها دو عصبة هاي أنا قاعد مين اللي هلا دعوة هلا دعوة جميل عن برحور هاي برحور كاسي وعند دنتي سكوا الرئيسي يدنت الرئيس قريب يدنت وما ديس ها وبدأ ومزور كي يعني أيو دنت هذا وحر بكون رئيسي تري حلمان ولا الحلمان كاسل ولا تري وعلى الحلم كان يقبلتي اللي قرر يجوبه مين قرر يجوبه وعلى إله هم لو واضح ولا بضلت عين بحد ولا حويد وعند شن هالون هاي الدين هم نحبون شن هالون هاي وعند حلاق قرد هاي حاجة عنقيت كذا هاي حمس بعد عير كذا هاي حسرت بعد دات كذا هاي حسرت بعد دات كذا هاي مر وعند حلاق قرد هاي
حلو ها حلو ايا قودو ده ايا قودو ده حمص بان عيل كده حمص بان عيل كده حمص وحلا انها حورها وحلا رور كرين عيل كلوغة صنعبية صح برقى ورد يبيا لغا فقايا برانجر عقدر حلان قودو ده حلان قودو ده حمص بان عيل كده حمص بان عيل كده اوه كوسو عروريا حسرات بان دات كده هو كل بابلا بيلوذو اللي اتكو قدوا ايا وكلا ها جيت حاجة جيت كده وجيت حد لي راهي بالبوش وجد دوار كابي يراهي طلعت كابي يراهي حاجة جيت كده مرتبر حكس كده شلت عنه من يناحي كلامون حتى ما رجع هوري وحلا جاي ابو مرتبع سي سوينا مسوريين لكن دابا غير يا جيت كان يجيب بديل وابو حرقة كو غيريو تسجا ولا صبح يا تحايل حيل قرر ينوك باي مركا واحد اهد رجع هوري واحد اهد رد أغير عجائب لبي هاي تد عجائب لي أيها حيرو واحد ليلي نكاهب الله إلها نبقى ليلي ولقي لقم أقضي قرويس إبحاد عين واحد الوود عرت ماتا حيبال لكي لو ريت لدي تخم أقضي وود عرت ونعربو أقور نعرت ما تغانا نعرت واحد لينا مركة دير تطاق الله قوسو أيو رقنا ميل داغري أقوره وبيه وصدح برات كنت لقيتين حريص بيه حبيب إيه سو تارة رجع القوس عارة رجع القود ورا لرجع عبد على نعرت هسوق قول ثم بقى وتجي وعلى الحين مو ما تايد وانقص غض بركة وعلى يدي لك هذا عارة يا بود التجا هذي قرر ولا ما أقل بيود التجا لما أقلقه ما حد يقعد شيء ذا سجاش كهبيرة تيلالك صدق حبيب بحر القارة أما أو القارة وحروطة وقرية صدق سجاش كاهر هيل بقى ثم على قرية نيف وال أو جيلة أو الجور عرة ولا جينا هدانو عبينا فرترقو بيا عروش سو سبيرة القواي معي برجع وتجمع مجاري قبسة أو القارة وجور عرة كيد بعلى الصلاة لقى صلاة راضي عروش هل كنا دور بعلى جوجلة دور خلا عثمان لقاس الرئيسية كل كنا قد بالغضة قد كان شراع الوحدة دور خاس ينتو قاس اي عوز كان لقاس الرئيسية فهاشان البلدرونية قد كماركو بحسما ما تراكت الوحدة واحا نقاسك بكريمية واحا صور من نقاس الشاندو شاندو اي شاندو اي ماركو قد دي نابكي هيرو ووهو غينا يا الى كرن معي هيرو بكي مكان ارقي سمحي أي إلهي أغير واحد سيدان عبد الدعالو حاجة سيدان سيد سبيحوي بحي تهوي ساي خوي سبيحوي أغواني بالي بيد عدا مولدي أغواني ها واني قاعد دعي مولي أغواني بالي بيد عدا كو أباري هجرتو أرضا غراها الله صفرست أرضول أباري هجرتو أرضا غراها الله صفرست انتي شنو هول اكسرات انتي شنو يعني دني حول انا ابو انتي شنو هول اكسرات تعبر ما نسى سد هذا ولا قال داي فيك ولا تشري بشري واحد لو رجل هبل سيد وفش الله هلك سدا ودتك وقديا سدا وين كل كان دتك ما هور واحد هاي دتك عايك هسا كل كان واحد هاي ان انت كل لبدر هنا كل اسك تو قلب هاي era tubarka dara tala galka labada rugood isku tala gali jiray xeer is in baad guursadaan iyo garto ma darag ayaa jir jiray era tubarka dhalato era kiira dhasho labada caruur ee labada isu doono waa looga waa laba ilmo abti rubaa kala dhalay labada soo madawgeed iyaguna waa ilmo abti labada kulka iranta waxa loo oran jiray iranta kulka loo soo geed fadhiisanaayo waxa la dooran jiray rageedii رجع مركا إرادتو عاي رهيركا تبعضو رهيركا اللا كيانو واحد جري إرادتو رهيركا مركا هورتا اللا قورسدو برقي هوري نيفكا اللا بقو مهرين إرادتا قوري عشرتي إرادتا أبرتا ديقا ميشرتي أدوات قوري عيسا يروي كو غبار عيسا ما أنت إرادتا لسيو نو مهرية سولا مينا إلا لا لا في رجل اللي بكير تشر إلا بيرس قول اللي بكير تشر دي هم قطعة رجل عاديست كل خاوة حل يجي
waxa la oran jiray waa bishowdii neefka lagu meherinayo inanta afar taadib bay qabanaysaa isla u meherinaya neefka isaga iyo iyada inuu wax ka cuno mamnuucba inay wax ka dhamiyaan mamnuucba laakiin haddii ay reerka wax kaloo la liqaa oolin qasab bay noqonaysaa haddii inay wax ka cunaan cuntadii marka la ydhaha neefka bishoodaa loodhan jiray bishoodii way hebelaya inantii inankaas cuneena reerkii yaradka usoo dooran jiraa dhibaad u keeni jiray xoolo u keeni jiray waxa la ihi bishaadaad cunto baahi baa leh bishaadaad cunto baahi baa leh bilcantaa dadkaada shana bahala'aan baa leh bahala'aan baa leh ilan baad doonaysaa dee waa inaan lahaa muuse cali furul kuweyd yaa kayse dagaale waxbay dagaalaan intaasaan u doonaya sotaanasiya yaa u doonaysaa kayse waa kula hadla cadeerada ama walaalada haddii kala abtiyaasha waa ina hadla laakiin haddaa tiraaho inantaasaan doonaya halaysa oo yaa u doonaysaa anaa doonaya inaan diye ka sukaato cid lahayn wax gacal gacalkeena lahayn baa buuqinaysa anka cadaanasaa bilcantaada ka hadasho baxlaaan baa rabaali bishaadood cuntana baahi baa laho neefka inaa wax ka cuntaan mamnuucbe sidaasaana lagu meherin jiray waxaa kaloo dhaqanku ahaa inanta marka reerka la keeno ilaa xooluhu soo hoydaan lama keeni jirin guriga soomay geli jirin guriga aqalkeedii oo ka malka laga dhisayo ayay keynta fadhiday dhibaata laba hablood iyo baa leex ka qaata caynkaas ragowgaas ma baqasha sida beelo kaynaan kabayka leedhaaya muskulada lagu dhigo inanta caasha cad waa lasoo siiyey waa loo soo raray aqalkii baa ka malka laga dhisayay dee xoolii soomaada kayntaa la fadhiisiyey xoolaa soo indhu a leexa qaata inanta inanta arusa tahay dee haa ee guriga loo dhisay muxuu loo eeya dee kambalkii miya kumbiski miyaa laga koroyadii buuxay kambalkii ardaagii miyaa laygu keliyey gabaygaa dee kuayaa fasiraya ayaa muuqanaya sida beelo kaynaana oo koru hayaamaya ama korta xiba la suno karo ma buura baaba kaalay dhan la qaybsaiyo kun iyo dheeriyaamis xali kale laay maladi kaamil reer u soo booro ka abaar hoo dhexe miyaa laygu keliyey yacni inuu helkii laga qaaday ayuu sheegaya kolkaa inanta guriga lama keeni jirin ilaa xoolu soo galaan waana xoolaha kasoo daba gasho halkaa ay fadhidna waa in inan loogu geeyo oy soo xambaarto iyo dhib caqado iyadaa soo xambaaraysa ilmihi yaraa ilmo yar baa loo geynaya inala oy soo xambaaraysa dheel caanaana waa loo geynaya waa wiil iyo caano waa wiil iyo caano dhiisha caanaa marka kadiga keenta halkaa ku daadinaysaa badh ilaa darigii usoo daadaadinaysa ma horta habluhu sidaas aadina maxay iminka koofeer ban waxba ismariyaa maxay dhaqan kale ismarin jiray dhaqanka hablaha waana jiray o waxa la odhan jiray berigii hore maa jirine intii abtiyaashay soo baxeen ayaa la ilbaxay waan garta magaalada waa loo soo kala horreeyey sax dhowadaaasinaya raggii magaalada intii la soo bartay inaga waxaan soo baxay waxa la yidhaaho timir baa lagu meydhan jiray hablaha loogu meydhi jiray intaa saabuuntani beeban wuu caddaan jiray qofku saabuuntu dee shalayta ahay elaahay baa dharkeena lagu meydhi jiray iyo gasangas dhibbaxda oo waaweyn ayaa lagu meydhi jiray odai waxaa jiray saabuuntii u horreysay ninkii loogu gabiyey baa jira anoo asbuuha uga asbuuha dee odaygan suldaan maxamed dhambeeye dee ayo eddadii buu guursaday oo suldaan diriyuu ka guursaday subaxi waa loo keenay saabuun garaad buu haayo inanta waa garaad utao saabuuntano uudhuwaa baxay uudhuwaa ku meydanaya wuu xaraaqay ninka aada buu xaraaqay wuxuu yidhi dhaqankeenna waxaa ka mid ah horta wax walba markay soo baxan waa in mahmaadii la helaa ama gabaygii ay ku yimaadee ha wuu xanaaqay subaxii odaygii suldaankii buu yimdo wuxuu yidhi waxaasaa laygu sameeyey waba cadhoqdo wiiggii buu tegey xaggaasu too gabaygu soo diray dabqaadka iyana saabuntu waa darajanaago reerna wuu daciifnaba hadduu doonto shaqada aruuna duq reer baana hoo laga dambeeyaa wuu hata saabunta aruguna dureer baan hor laga dambeeyaay waxaa diirka mari leedahay diintu weli sheegin
الشيخ علي عبد المجيد يريد قال سيدي مرك على مريحه دورين دوغا ما حاجه لا توفر بيها راح بحي قدر يقول توفرهم حي قدر ها يقدر هذا حتى دوله كنت اقول لك اللي دي يدوك بدهم بالفرع وتقدر الرصاص قبل يوحد تريح على نفسه ولا والله كنت على بتروح على يوسف اصابته اصابته على الوكاله تي عاد الواحد ترى كما يقول لك تريه مرت انه حوله الكلمه لا ورك القبنيه وكنت تريه اسماعيل بن رواب قشين كلونك قبل يقول لك تريه طبعا شيء حبت يوري قبل يقول لك تريه لا تريه لو علم تريه قال حبت تردي تي فرين بره يقول لك تريه فولت بره بقول لك قبل يقول لك تريه فرين بره حبت يوري فرين وهو اللي بكبر يوري توي الصبح هاي ورب وحبت لما اقول فلان بين ينقل لغان ورب مثل لو حلو يقبل يكتر يا فلان حبدو لي فلان علمي سنة إذا أنا قبل قال يعرف بدي فلان أصلا يسنة ما بدي علم قا وحبدو لي أصلا يسنة أنا سمينة قبل ها مركا واحد هاي نقل كي ناهورة وعهان كري مد أدق والله متعب أدق والله متعب تارا واحد نورا جري كل قوه الرئيسة هذاي قبره ضد محل أورنجر هذاي قبره ضده واحد الأورنجر يديا وين ترينه دمر دم بدم باشري وواحد اللي دمر قوة صدحه عقبة عقبة القبة القبة أرقبة أرقبة عقبة وانا ضد ما بدنه كل ما قدمت تجاي كل ما عرفته أو أرقبة على إله من واحد اللي إله القبة وانا غير كذي أبو حضور بأبت مريض او سيدا عرورتين عرقين او سيدا كان القادق او قارية او قارية ادو قارية لكن لقا قروح بدنيا مدى ورقوبة اللي يلعيوه والاقل هاي قروح بدنيا واتين عبير هي بغالك انت الى هاي قروح قبضي اي اعادو دبي حد وراي سنتي كل ما يضا بدو شاكين اسمه هكيسا كلا كلا عيب ويوم ما يعروه نكاذو الا بي الا وينو حضار عبق قادر ورقين اصعب لي واللاقف معان ها او تدخل وتدخل وتقرط دوري القرحان هلها تدخل هلها تبي عدد دره اول اكسنت الا وين وين ناس نخلان كذا زي شنو رجت صدح دابا حطين لها صدح حطين لها ها قرح يا طبيعه دوري كذا هو دوري القرح دوري كذا اول اكسنت دوري كذا اول اكسنت ها دوري القرحان هلها الله ها تبي عدد دره اول اكسنت بعدها اول اكسنت تدخل هلها صدح حط اسرع ها إلا وين لو نكد وين أصل مقدامي ورتش رياضيات يعني هرا هو ورقوا ورقوا آه ورقوا أصل بس كله هذا أفك كورو هذا هذا ما كورو ويدو كل كار واحد هاتش ريد تطمر خال تطمر بضاري سنا صي هاي واحد كروتشرته تمر كده لو واحد لقين جيور مايو واحد ليه تمركو والله مية تمر صدح راو في عملين لو مية تمر متكو توستي مدخل توستي اي مدوي كاتوست وتعرضت لغرستي قريها الليل هاي او خيرك ابادولا قود بكت او ادوكو بيرا ايا بيرك استوكرا قرو ايا تاسوها تي كاتوستي ترى ادوه كبحنا يدوه يبكوت تلنسا مركا عشان اخورا اينا شان قريا ايشان ايرارك شوغان تيينا كتلسا وتاسوها كاتوست مدرا وي كروت وي كوتوس تيرا ليديو تاسو كاتوس مدرا وي كوتوس اضو مقرر غير غير مقام مرتد يمرايسا واحد قوان لهيد مد يمرايا ايدو قمانايسا اكل بعدون جوجين وما ما يا ماركو مرايسا انا نغود دي فايس بد بير مغالون انا تربي يحلق دي وانا نغود دي بتو نقول يا احمد دقال سوق ولا دي فر نغ ريب كل بد عار يا عمار انا دغي ايوب اكو مرتد تكرس الحمد لله ما بدري مقال قلت عليه وعلى إنه وحنا عشان عنا هذانا ونا نكسين ميسو بيها عبد هذانا ونا عبد ميسو أقل خوح عارض بيح ورب بيحن ميسو وابد تقوط هالسيء على إنه وحار ورجال بيجي ميسو أمر كم بيسو هم قال قلت أشحن على إنه أيوه أمر كم بيسو جيسا أمر كيسو جيسا أو ده أمر كان يروح على هاي تلع شاي بنورته بالمانتا تدرس الخور تبعت تعال ارسلوا تلا يلبها واحد يصدح قال له واحد يستهبل له ورا اي دي مخون دقه اي اذا قال انه كذا اي اذا اذا كنت جيت
صدح لك الدبيبت إيدي ما خانق ذي إيدي ما خانق ذي إيقاد على خودك إيقاد على خودك إيدي عمدك آخي أنا إيدي حيثك يواز يسعط على فنك قديسه وحال ليلي صدح لك الدبارك كوهي حقا قال حال العام حلك السلم حقا قال ووه هذا فرقا باري يمك علي يوحي لك لك تمتر وحال الله سيئو هو بقى يروش مورد سردوك حقاً حلقة سووها حقاً لووها ريرك مركا وحلا عنا يالان يكلوو اوغا حلان اوغا ورناك نبناك ارو قبل لووحا تابتري صدح ما كنت مين بالين حال مقبت حرم ملايه حلقة حلم سارة حال مقبت حرم ملايه كنت مين بالين صدح حلم سارة وانا نسكاق هذا من رقوص وغرص وبها عرور له وحير بين هاي مالي توني قال يوحا لو فني بو رقرا أرجو هاتني فينوس وقام خسيع عوهي دواح المسارة إلا هذا كان تمينا سوائل حرط الرئرك وحيا ها وكاح المسارة ليلة صح حال ما أبغى أشتري ماله لو أن السنة دول من لعو فرا يوم ندرك ولا له بنت أصلا دمر فرا وكاسين حال ما أبغى تينا هرو وكيف دمر كنا ترى دمر مسارة تيك كاش شديد هذا دمر كنا حبايا إيه ما كان لك هذا وكيف فرا كمان دمر مسارة تيك كاش دمر كنا حبايا أو أرحل مصر كان من دحين ما لا ما لا ينوى عند خرش أصلاً أما بعشر هذا من دولته وش غيا دقن لكن لو هين ما بدول ما أظن هو كوريا إسلامية كبرت قوات كم بدأ يهرو أي دقن أي دقن أرتع إنه وما ينغيرتع لا صدق عقورة ما فر عقورة له أرول يدك حبي الله سحب مارين مويان حمر ما قارك أرول أنا ما ضم ضم قارك كل كا بقى كاسر واحد لقنا ضايم خصاب حي واحد بدري واحد سو كروتشرة واحد اللي يدين انتي هرة مركل اللي جور سنة يوم قبيل خود الأولاد إيه كشري أو إن انت واقلم وارركا أو أبيه دي يلا يا داري خير هبل بار روح يد وارركا أبيه دي يا داري ريركا سار داري هو يد يا داري ريركا سار داري هرت انت سالو إيه كشري انتي هرة وحو كولا أبو إلا بقى بيه كولا أبو سلطة المواد دولا حورا كينا حورا هيجي أدونا ولي عنا يفكيت أدعنا إيقا حورا ولا يكسر إيقا حورا بدنا وابحي الله ماذا هذا الدوبة ربا إسلام تيداك قرح بدن مناب هو يدي إيقا يدينا أدعنا إيقا عرور قرح بدنا وابحي أرقا انقلبا والو قبته كانت قشعره وقبابا بسند حدا يقول ربور وقل حول هو كدر ايه كدوه ادو انتو تكنت عم باطن اها كدر اوه ميروف وفيه ميري داغاني وحاور بها يسيدي تاتيو كرالوار اروا كدو مالقا الله اوه نارتانو تري سمالك ايه هاد ما تلوم قدع ما كنت ايه تبك تبشلك ايه لا حلقا نوي قوستو حوري وداغا مالقا قوستو حقا ادوه او بار ولو بركي دا غسل لحد وانا يا ما هاش بركي قوسنات او كدر يا كدو وي خولو كدو وا كورا سوينو كدر هو يدا يتكروا اسلام تاك قروح بدل انا ريق عرو قروح بدل اه بواب حي بعد كل انا هو يدا ديه بان كرسي عليك سويت دا كرسي دوك ابهت اي هو يدا الا هو يدا عندنا شيء وغادو ورا بهت عندنا شيء وغادو وريد عندنا الشيء وقاعد بالدم دورن بول انا والله تقول صور الدم لا يابو الدراع ما سمي ها الدراع ما سمي كل كا ادور وادخل كرسي اقول انت واحد يكون نشوف كل كا ابو دوري لك قروح زيده حتى الى الدوري سابول دوري لك قروح زيده دا سمعت هذا الكيد دق انا تمير كذا دنت هذا الدبر راك اقول اسمول كل كا دنت اقول راع جرينو حملها صلاة سالو هدا لغانت والله هدا قال يحولها قال يدوك فرسك إياها بلا أقوبة والله يدرع فرطها يالو رجرة إياها بلا أقوبة والله يدرع وصلاة سالو بها نيتري والله رجرة تاسال كيان ويأثن عفو إلا صدح وضيبا لبعني تري حملها بقي كانوا خلق عندي بقول لغطه وحي هاي تري ضد حتى مركة الله بخرى هي سلطان هذا إلا عفو رضي يالو رجرين خيار داري
سلطنه هاري بكا ولو سواو حلو سواو عرب صدح سلطان انا ولا ما نقرات تارجيت قبيدو سلطان ديري سلطان ديري حسن كي هلكن سلطان ديري قراد بور او احمد عبد الله سعد بصار يلا صدح حسن انا نش نوينها صدح يا سلطان ها والله قبيدو تمالا ولا بارد شري او حلو رجري وحلو يري سلطان وانت سانت خويتا الوريتر ارتا سلطان وانت سانت خويتا انت اوديقو النول يا هاي وانا العركاء انك بدلها هاي اماشا فرسانة ايه ولي جبار هيرك انك سوى تشيدو اوديقها برنما كعرتين كعرتين او سلطان واخر نام سبحان سلطان بحمد خوش البغر كل ايه قبيل لحي رشدها الوريتر انت الى مضى خير ما سلطان لقى قاعد ما يصل بردي لكن الخير كله صبحه ما هي بالغدي هي هي الغدي هي او ان توال باندين تري او واحد اوري تري قورت وين له انت بار لو رجع دقه جرت روح قورت لا ما تري خير ولا هو راه بار لو قورت يا قورت ناس مركه يسكت تبعته اي سلطان بعاب تري او مركه اي مغعابيان مرحبا سنة سنة أنا برجع فوت كقرصود غيره لهاي واحد نقول هاي مركز الله ما عاب يصل ذاك وين نقول بتشوفه هاد أو مغناطة ها نور بس الدرة دو تاجن تنور بس سوت حاجة تري وبر واحد وتك نور تيو يو تعال السلطان يو ترتب له كل تري ما ترتب تها سنة عزوت تاجن صلوا عضينا يا والله عضينا يا فوت كلو غاضي يا فوت كلو غاضي يا كل كم حال لو قرنا يا انت تيجي وقال انك كرو هنا فوق قرصوديه وفوق قرصوديه هذا البير هاي يا ها وحن بدك خير وها مرك ورا سلطان ديري عاد لو قول له والله او لبن دو بدا وهي ابي سلطان ديري انا فرح بها فرح اي نور تي فرح ولا ليين هذا الربوا سلطان ديري انا حسبها حسر اي ولا ليين نور تي ولو فرحين هي فرحه الى قولده انت على ولا ليد لبدا من دع ذرم وي من دع وهم ما كل هم صدح حق او لا هو رد لا لك لا وجر كل كا والله صح والله صار سلطان ديري سلطان ديري بارك انت به ايا لا يود يا شباب يدو حل سلطان ديري دوار انك كنت قالب ان اذا كانوا تقنادو وحنا لا دوري ولا حور ايوب بق ولا لوير وورثوا يا شعر التشدو كل كان نور حاج النور نور تيا يد عالي او بدا هو هم نادر او لبدي اي كري دينا اي ورت الشريا وضياش بحراقه اهي تو دوار دو غير سلطان نكو دورتيو نكي دوب كلا قاتي دد كو سمي يبول هل كان سو عود لا عود كمان بابا كشيغو كذا سبران سلطان غوب كو وين كان كبر له كو كشان واه كذا سبران كو غيرت صعبكي كان ما تفرع دو كان كبر له قراعان واه كيس كي دي كنور كان يقاك دعاله قمت انت حرقي نبا كان غولاين كو جيشان واه هذا سلطان ده دور كان ما تكويتا حتى تصدر ما مرتنا ما في قبل هاي سلطان دين وخليها انت اصبح كل سوق قبلنا برنامج كاين كوواد انا كاد هلينا هيدها يا دقنكا يا الابورن الصوماليه او مرتي نوغها ابان هالابور تاريخيها موسى علي فرور انت ميد كل من واحد لنا سداس يا نبت قليو والسلام عليكم ورحمه الله وبركاته